القصہ۔ واجہ انت خوشحال بیت کہ اے سود کہ ہستی ہمے جنک بیت آئی ءَ۔ جنک ءَ چوش بازیں سودے من برسیت و خوشحال بیت و سک گل بیت۔ بعد چہ 10 روچ، 10 شپ و 10 روچ کشتی ماں کرا بندرگاہ مصر رسے۔ تیاب دپا رسے۔ خواجہ نعمان گوشت، باراں چہ کشتی ءَ ایر بگیجاں، ڈن ءَ بیاراں، سوار بکناں اشتراں، ببراں انبارا ایر بکناں۔ و علاوہ چہ کرایہ کشتی ءَ داں ہندوستان ءَ گا ناخدا بدنتیں 100 تومن ہم جائزہ انعام بہ ناخدا داتی۔ بہ طرف مصر رپت و مردم مصر خبر رسے خواجہ نعمان کہ ترتگ، خواجہ نعمان ترتگ و اتکگ۔ چو مستریں تجار مصر، مستریں سوداگر، پادشاہ سوداگران ات واجہ۔ ملک التجار، ملک التجار مصر، پادشاہ سوداگرانی سرپرست، رئیس کل، مستریں تجار پدا مصر۔ و درستاں کہ حال رسے درو گندگا اتکاں خواجہ نعمانے۔ تمام پہ خدمت آئی اتکاں و گوشت، خواجہ تو ترا ارادہ بیت بہ سفر ہندوستان بروئے، چے بیت کہ ترتے؟ گوشتی، تعریف کو، بلے ما یاراں حقیقت اشیں کہ در راہ ما اشکتگ کہ پوتشاہ پرنگی ملک شاہ رومی کشتگی و کشتی پرنگیاں بہ دریای در حال گشت جنگا بیتگاں، ترستگوں مکن کہ جان و مال منی بہ ہدر برو مپت بے پائدہ۔ ترتگوں چہ سفر ہندوستان چہ گوستگوں۔ دلوں داں چے کتہ؟ اے خبر کم کم چہ شہرا شائع بیت، بہ ہر کسا اشکتو کہ بہ ملک شاہ رومیا اپسوزی وارت، بہ عقلا خواجہ نعمانگا شاباش و آپرین گوشت۔ خبر بہ گوش واجہ پادشاہ مصر خدیو مصریا رسید۔ سک اپسوزی وارت، کسے ہم مردمے بہ خواجہ نعمان واسطہ غلامی دیم دست خواجہ نعمان واسطہ۔ خواجہ ہم رپت، من برابر پادشاہ مصر یا احترام کتی و عرضی کت، شہا توئی کہ فلک را سوار تدبیرت، چو گویی در خم چوگان امتحان آورد۔ بہ احد مع دلت بره گریخته را، گرفت گرگ کشانش سوی شبان آورد۔ در احترام واسطہ خواجہ نعمان شعری پہ پادشاہ مصر واسطہ وانت۔ گوشی، شہا توئے کہ، یعنی پادشاہ توئے کہ فلک یعنی آسمان، فلک آسمان بہ سوار تئی تدبیر، تئی عقل و فہمیدہ و دانائی، چو ہمے پیما گوشے کہ در ردیف ءَ در خم چوگان کہ امتحان کناں مردماں۔ واجہاں ببخش، من سواد کم ایں، بلے چیزے کہ معنی کہ منی سر پر بیت۔ بہ عہد، بہ عہد و چیا کہ یا برہ، اشی معنی واجہ من نزاناں۔ من وانت پارسی توکا بسمجھے ہلاس۔ شہا توئی کہ فلک را سوار تدبیرت، چو گویی در خم چوگان امتحان آورد۔ بہ عہد مع دلت برہ گریخته را، گرفت گرگ کشانش سوی شبان آورد۔ خدیو مصر جست کو، خواجہ نعمان در اے سفر تو چے دیتہ؟ گوشتی، قربان بباں بہ طوری کہ گوشت پوتشاہ پرنگی بہ سرپرستی سامہان پرنگی بہ خبر لشکر، بے خبر لشکر بہ روم دیم داتہ، ملک شاہ رومی کشتگی، شہر رومی گپتگ و تسخیر کتہ۔ خدیو مصر بہ وزیر گوشت، سک باز شر بیت کہ خواجہ نعمانا اے ہبر بہ ما دات، چہ صورتے کہ دست بستہ پرنگیانی داما مکپیں، آ دست بستہ بیتگاں، گپتگنت و بے خبر بہ روم رپتگاں، انچو کہ مملکت مزنیں روم کہ آں تسخیر کتگ گپتہ، البتہ بہ مصر ہم بلکیں بیایاں۔ شر ہستیں کہ ما ہم لشکر آمادہ بکنیں کہ دست پاد بستہ گرفتار پرنگیاں مبیں۔ وزیر عرض کو قربان بماں، تدبیر شریں ہستیں۔ خدیو مصر گوشت، ما تدارکا لشکر بوے۔ خواجہ نعمانے ہم مرخص کو کہ بروتیں۔ واجہ فصل دوم، شپی سئے فصل گیشتر نزن سئے توار بندا۔ او، سلامت باتی واجہ ہاں۔ چہ جنون لاتے عکس ہستن گرون شما واسہ دیم دو۔ تولد امیر ارسلان۔ فصل دوم، ایشی شرح واجہ ہمشیں کشگ بیگ الماس خان پرنگی بہ دست امیر ارسلان و نبرد امیر ارسلان گوں سام خان پرنگی۔ تولد بیگ امیر ارسلان۔ یعنی بہ دنیا آیگ۔ خواجہ نعمان چہ عشق بانو سک بے تاب، سک بے قرار ات۔ بہ سوی حرم، بہ نیمگ حرم وتی رپت۔ چند کلمہ چہ بانو بشکن، گوش بداری۔ چونکہ داخل وقت اتک من لوگا خواجہ نعمان داخل بیت، داخل لوگ بیت، لوگ توکا ات، محلے گا، لوگے گا، داخل لوگا اتک۔ خواجہ نعمان بیت، کنیزاں مولداں من برابر آئی احترام کت و پہ حمام برت، سر و بدنی وتی گوں مشک و عنبرا ششتاں۔ کنیزاں یک دستے گد حریریں زرینیں حاضر کت، گوری کتاں، چو سرو آزاد گوشیت چہ حمام ڈنا اتک۔ گوشگاں ماہے در اتکہ بہ عمارتا رپت، تخت سرا نشت، ہپت قلم گوشی وترا آرائشی کت و وتارا سمبہینتی و بہ دریا و گرک دریائے در و گوہر بیت۔ چند جام شرابی نوشت، وقت کہ سری مست بیت، گوں کنیزاں بہ ہبر کنگا مشغول بیت کہ ناگہان سرکلہ خواجہ نعمان چہ درا داخل بیت۔ من برابرا بانوئے تعظیمی کت، ہمے کہ چم بانوئے بہ خواجہ نعمان کپت، چہ جاگہ پاد ات، دست آئی گپتی، من کرا وتیگا نندینتی۔ جام شرابے بہ دست خواجہ دات۔ خواجہ نعمانا جام نوشت، چہ ہر دروازگ راہے بیتگا یا بہانہ وتی ہبری درمیانا آرت شروع کو، تا اے کہ خواجہ ابراز عشق کت و گوشتی کہ اگہ منا بہ غلامی وتی قبول بکنے، یعنی بانو ء گوشی لج کت و خجالتی کشے، سری وت چیرا دور دا، دیم آئی سہر ترت و ہید گوشی شرمے چہ پیشانیگا ظاہر بیتاں، در آیگا لگتگاں۔ دو صد شرم و حیا توکا گوشی گوشتی، بانو ء گوشت، خواجہ در حقیقت تو دارائے، یعنی تو صاحب، در حقیقت بانو ء گوشت، در حقیقت تو صاحب جان منی ہستے۔ منی جان تو خرید کتا زرتا۔ منا چہ دست چنچو ہزار دشمن خون وروکیں، خون چوسوکیں تو منا نجات داتا، پناہ داتا۔ 100 سال دگہ ہم کہ ببی، چہ تئی کنیزاں مولداں یکے ہستوں، تئی کنیزاں ہستوں، ولیکن خواہشے، یک خواہشے چہ تو داروں۔ چے بیتیں چہ راہ مردانگی قبول بکنے و منتے پہ منی سرا بلے۔ خواجہ نعمانا گوشت، نازنین، پرمائش تئی چی ایں؟ بانو ء گوشت، خواجہ، اول اے کہ من پرسی اوں، مردین چو مصر ملک شاہ رومی من چہ دستا داتا۔ حداقل باید 40 روچ با آئیا پرس بداروں، سوگواری بکنوں۔ و دوماً نطفہ یے کہ چہ ملک شاہ ء منی رحم توکا ہستیں، من حاملہ اوں، باردار اوں۔ یقیناً داں یک ماہ یا 40 روچ دگہ اے چک متولد بیتیں۔ خواہش منی اے ہستیں کہ آ قدر صبر کنے تاں بار حمل کہ منا چکے باریں حمل لاپ پریں بہ زمین ءَ ایر بکنوں، ہمے کہ اے طفل بہ دنیا ءَ اتک، من ہم چہ تئی مولداں ہستوں۔ خواجہ نعمان ءَ گوشت، نازنین، یک ماہے کہ ارزانیں، تو اگہ بوشے یک سالے دگہ ہم بفرمائے، بوشے من صبر کنوں۔ تو من اے عمارت ءَ بہ اے لوگا گوں کنیزاں بہ عیش و شادیا مصروف ببئے۔ من ہم روچے یکے یا رندے دو رند تئی خدمت ءَ رسوں، لیکن خواہش منی چہ تو اے ہستیں، ہر وقت، ہر وقت، وقت تئی حملے، زمان حملے یعنی لاپ پری ءِ چلہ بئیگ ءِ وقت نزدیک بیت، منا حال بدے۔ بانو ہم گوشت، پہ چمان۔ خواجہ نعمان چند جامی نوشت، چہ جاگہ پاد ات، بہ وتی عمارت ءَ، آدگہ عمارت ءَ رپت۔ بانو ہم گوں کنیزاں بہ عیش و عشرت ءَ مشغول بیت۔ خواجہ نعمان روچے یک رند، دو رند بہ خدمت بانو ءَ اتک، کمکے شرابی نوشت و کمکے ہبری کت و پدا رپت وتی کار دنبا۔ چلمی روچا، یعنی نشانی چلہ بئیگ ءِ ماں بانو ءِ توکا ظاہر بیتاں و پرستاراں کہ جنیناں چلہ کننت، پرستار واجہ خواجہ نعمان لوٹائینت کہ شی دور برا ببن، مزنیں قافلہ لوٹائینتی پرستاراں چے، ہمیں دکتراں چے، ہر لوازم کہ لازم خواجہ نعمان حاضر کت۔ بانو یکے، بانو یکے چہ کنیزاں بہ خدمت خواجہ نعمانی دیم the. مولد شت، خواجہ نعمانی خبر کو۔ خواجہ گوش شادی کنان چہ جاگہ خوشحال بی، واجہ چہ جاگہ خواجہ پاد اتک، پاد اتک، ماں اوتاگ ءَ ایدگرا رپت، نشت، وتی تخت ءَ رمل و استلابی چہ بغل ءَ در کو کہ بہ رمل بر جتی استلاب در برابر روچا دیم پہ دیم روچا داشتی و ستارہ طفلی چارت، ملاحظہ کو، چارتی، دیتی کہ اگر اے چک در ہمے ساعتا بہ دنیا بیتیں، اگر جنکے بی یا بچکے بی، کہ آئی ستارہ کاویانی، گاویانی ہستیں۔ ہچ یکے چہ پادشاہاں سلاطین روزگار بخت و اقبال و پیشانی اے چکے نرسی و چہ لوگا کہ دل و در ہر لوگے کہ ببیتیں دولت اقبال، دا بخت و اقبال و دولت ما آ لوگ سرا رچیتیں۔ باز خوشحال بیت، سک باز خوشحال بیت، سک راضی بیت، انچو گل بیت کہ بے حد و حساب۔ و گوشتی کاش کہ اے طفل ما ہمے ساعت توکا پہ دنیا بیاتکیں کہ باز سک باز ساعت شریں نیکیں ہستیں۔ ما ہمے خیال ءَ بیتگا کہ یک کنیزی ءَ خبر آورت، خبر دات کہ خواجہ بیا کہ مژدہ بدے، انعام بدے کہ خدایا مردیں چکے بہ بانو عطا کتا۔ خواجہ چہ خوشحالی ءَ ہنچو بکت پوست توکا جا نگپت۔ شی پریادی جت، پریادی کت۔ دومی رندا پدا پہ استرلابی نظر کت، چارتی دیتی ساعت نیک انگہ نگوستہ۔ اے چک ما ساعت نیکیں بہ دنیا اتکا۔ ستارہ آئی چو مثل روچ پیما، یعنی گروک ورگیں۔ و بخت و اقبالی کہ اشی پیشانی ءَ اے بچکے ہستیں کہ 100,000 لشکر گشی دیما بوشتی، آ 100,000 یکے زندہ نمانی، پش نکپی۔ ستارہ اے بچکے سک باز برز و بلندیں۔ بہ اندازہ خوشحال بیت کہ حدی نیست۔ چہ جاگہ پاد اتک، بہ اتاق، بہ کمرہ بانو رفت، دیتی کہ من رخت خوابا، من مثلاً رخت خوابا ہمے تحت سرا بانو وپتہ و یہ طفلے من کرا بانوئیگا ہم دراج کتہ، نوزادے ہمودا سبکاں مات بگلیں۔ و دیما رفت، نوزادی چست کو، در بغلا گپت و پیشانیگی آئی چکت۔ دیتی کہ مردین چوکے کہ انگار سہرابے، کہ سہرابیں چکیں رستمے۔ در ہمے پیما خوشگلیں کہ وپتہ در خلقہ دو چم آئی دو نرگس شالا چو تپے کہ یک روچہ بہ صلابت اوش افراسیاب 4 و 5 ماہ ہست، ماہے ہستیں۔ سک ہڈی سبکاں مزہ ہڈے چارشانہ، سکاں خوشگل و تمیزیں۔ لطیف و ظریف و شیرین و خوشگلیں، سک خوشگلیں، سکیں خوشگلیں وش رنگے۔ مہر آ چکے ہنچو پہ دلا خواجہ نعمان اثر کت کہ چہ وتی چما چہ انگت گیشتر دوستی داشت۔ چند جنین شیر دیوکیں حاضری کت۔ ما ہما ساعت نیکیں کہ پستان جیجک شیرے بہ چک دپے دات۔ خواجہ نعمان چہ خوشحالی ءَ وتی پوست توکا جا نہ گپت۔ ہمے اندازہ خوشحال ات، خوش ات و کندگ ات۔ روچ ہپتم خواجہ نعمان تمام تجار و تمام تجارت کنوک مصر، کدخدا، بزرگان مصر، مزنیں مزنیں مردمان مصر و تجاران سیٹان مصر درستی واجہ دعوت کتاں و دعوت کتاں و ولیمہ دات۔ ہمے کہ مجلس آراستہ بوت، سمبہینگ بیت، گوشتی کہ جماعت، شما ہچ زانے من چی واسطہ شما را زحمت داتہ؟ گوشت، مارا ہبر نئے، ما نزانیں۔ خواجہ نعمان گوشت، اے اللہ تقدیر بیتہ، مشیت خدا چو بیتہ کہ در مدت 60 سال کہ چہ عمرا منی گوستہ، اللہ تعالی یہ مردین چکے بہ من داتہ۔ رند چہ 60 سالا خداوند عالما سران پیریا یہ مردین چکے من عطا کتہ، من شمارا زحمت داتہ۔ مرچی کہ روچ ہپتم، ہپتمی روچیں، باید یہ نامے با آئی واسطہ بلے، آئی نامے آئی سرا بلے۔ تمام تعجب کت و مبارک باد گوشت۔ خواجہ چہ جاگہ پادا رپت و کار و چہ گوانزگا چہ کندکانہ گوشی طفل من بگلا گپتی، من خدمت آنی آرت۔ چم تمام تجارانی و مزنیناں آ شہر بزرگان، شہر مصر کہ دیت، چم پہ روچیا کپت کہ من بگل خواجہ نعمان طلوعی کتگا در اتکگا۔ مہر درستانی دلا من دلا نشت۔ و آئی درستاں چکت۔ خواجہ نعمان ءَ ساعت دیت و گوشت چی، ہنی آئیا باید چہ نامے ایر کنیں؟ یکے ءَ گوشت خواجہ حسن، یکے ءَ گوشت خواجہ شمس۔ ہر یکے ءَ یک چیزے گوشت۔ یک نفری ءَ ہم گوشت خواجہ مسعود۔ ہر یکے ءَ یک ہبرے کت و خواجہ نعمان ءَ ہچ یکے ءَ ناماں چہ پسندی نہ بیت۔ وتی دلا گوشتی، نامرد، اے چک شاہزادگے، پادشاہ زادگے ہستیں۔ باید یہ ہنچیں نامے کہ در برابر آئی شانہ بہ بیتیں کہ آئی خون پادشاہ زادگے، من سلاطین بہ بیتیں، باید بلوں۔ سرا باید آئی را سر آئی چست بہ بیتیں و گوشتی، ہچ یکے چہ اے ناماں شر نہ انت۔ بعد چہ 60 سال اللہ ءَ مردین چکے بہ من داتہ و من لوٹوں شریں نامے آئی ءَ بہ بی۔ چی ہستیں کہ اشی ناما بلوں ارسلان۔ و تمام ءَ گو خواجہ اے نام چہ خور ابنائے ملوک ہستیں، یعنی پادشاہی نامے، چہ تو اے نام باز ہستیں۔ گوشتی، چے بیتیں؟ منی دل لوٹی منا یک ارسلان خواجہ نعمانی ہم دنیا بہ بی۔ چہ ضرری ہستیں؟ تمام مبارک باد کت و شیرنی وارت و شربت نوشت و رپت۔ خواجہ نعمان ارسلان من بغلا گپت و بہ خدمت بانوی برت۔ روچ دہم کابل خان گوشی پرستاران بانو واجہ بہ حمام برت و سر و بدن آئی شستن، چو یک جوہان، چو مثل ماہ پیما چہ حمام ڈنا ات، گودی وتی گورا کتنت و آرائش وترا کت و خواجہ ہم ساعتی سادیں، ساعتی نیکیں بانو نکاح کت و نکاحی کت، عقدی کت و شپ دست وصال بہ گردن آئی درآرتی۔ چہ آ حور شمائل کام دل حاصلی کت و بہ تربیت ارسلان کوششی کو باز۔ 2 سال بعد چہ شیراز گپت، ہمے کہ زبان فارسی و عربی وانتی، لکھتی، خواجہ نعمان شخص پرنگی ہبر کو آورتی۔ ارسلان ہم بائی سپرد کو۔ 3 سال وانتی، زبان پرنگی مشغول بیت۔ تا اے کہ ہپت زبان ہنچو گوشی یاد گپت، وقت بہ ہبر کنگا لگے، کسی نزانت کہ اے شخص رومی ہستیں یا پرنگی۔ زبان پرنگی سک فصیح، یعنی زبان پرنگی ہبری کت و شیرین زبان یہ ہبری کت و سر سال 13ہم روچ خواجہ نعمان نشتگا کہ امیر ارسلان چو مثل ماہ پیم، ماہ تابان پیما، روچ پیما چہ درا چہ داخل بیت۔ من برابرا خواجہ نعمان تعظیمی کت و خواجہ نعمان چہ جاگہ پاد اتک۔ آئی من بغلا گت، ارسلان پیشانیگی چکے، لیکن دیتی کہ ارسلان سک افسردیں، سک پریشان، افسردہ خاطریں، سک پریشان۔ گوشتی، فرزند ترا چے بیتہ؟ قربان بہ اوماں، ترا چے من بئیگیں؟ تو پرچہ چو پریشان و افسردہ ئے؟ و بہ چہ فکرے تو رپتگ ئے؟ ارسلان ءَ گوشت، اے منی پت، پرچیا من افسردہ و پریشان مبوں کہ دلوں لوٹی من کنج، من کنڈا مدرسہ گا نزدیک ہستوں کہ بترکوں۔ اگر لوٹے کہ من ملایی ببوں و کہ من تمام درساں ہرچی بیتگاں درو من وانتگاں۔ بگو وگرنہ پرچی من یہ اندازہ درس بوانوں؟ من کہ تمام علماں شان زانوں۔ اگر چہ شان بالاتر دگہ زبان یا علمی ہستیں تا من بوانوں۔ اگر نیستیں پرچی من یہ اندازہ شما زحمت کنیں؟ بہ خدا من دگہ درس نوانوں۔ اگر بگوشے، باز گوشے برو درس بوان، وترا کشوں۔ خواجہ نعمان ءَ گوشت، فرزند، اگر دلگیر تئی چہ درسا ہستیں، پہ مکتبا مرو، درس موان۔ گوشوں من بازارا تئی واسطہ حجرہ یے اڈ کناں، بیا من بازارا بہ خرید و فروش مشغول بے، مشغول بے۔ ارسلان ءَ سر پہ وتی چیرا دور دا، ناگہان چو مثل ہور پیما ارس ریچگا لگے، گریوگا لگے و گوشت، واجہ شما اشیا گوش داری، سئے بیتن، چار بیتن، نزانوں۔ پدر بہ جلال خدا، اگر گردن منی ببرے، ہچ بر من بازارا نروں و من دکانا ننندوں۔ خواجہ نعمان گوشت، پس چہ کار کنے؟ ارسلان گوشت، راست لوٹے یک اسپے سکیں شریں منی واسطہ بزیر و یک زہمے، یک خنجرے، یک تیر کمانے منا بہ دست یک سوارے طاقتوریں بدے کہ روچاں منا اسپ سواری و تیراندازی و زہم جنگ یاد بدن۔ خواجہ نعمان و نامرد، از کوزه همان برون تر آورد که در اوست. نه، از کوزه همان برون تراود که در اوست این پسر. و دلی گو اے چک سب کن تاجر زادہ نبی۔ او پادشاہی چک کشی را، ما کوزہ اوش ہما رنگ ڈنا کہ ہما رنگی مانے نا، دگری وارد نبی نا۔ او ہرچی ہستیں وتی اصلا را وتیں رجوع کنتیں۔ کہ ہنی زہم و اسپ چہ من لوٹی، باندا بلکہ عاقبت گرگ زادہ گرگ شود، گرچہ بہ آدمی بزرگ شود۔ واجہاں شما اشی گوش دارے، آئی گڑا انشاءاللہ باندا شما واسطہ وانیں مشینگاں باز بتر۔ او دو دانہ 25 آں، یا 23، 22، یک چنتی، 16، 17، 13۔ سلامت باتے، ما چہ 40 دقیقہ جنوں۔ یک ساعت خوردے بیتا۔ سلامت باتے، اللہ میارے۔ اللہ حافظ۔ شپاں شما وش و دراہ و درو باتے۔ سلامت باتے۔